اساں ویندے پئے ہیں اڄ وستی۔ اچھور دھپی کائنی کھیݙدے کھڑے، خیر ہے۔ بلال آ، اڄ اے دھپی کائنی کھیݙدے کھڑے، کیوں؟ خیال کریں، سکو کریں۔ خیال سکو خیال کریں۔ سورج باقی رہ ڳئے۔ ہاں، اس محفل میلاد تے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلا اپݨی۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے اور بڑی دلچسپ ہے۔ ٹائم نہ پہ پوری 5:30 دا میں ویڈیو سٹارٹ کیتی ہے، کیونکہ کافی دن میں ولاگ نہیں بݨا سکیا۔ اڄ محفل میلاد، تاں ویندے پئے اتھاں محفل میلاد سݨسوں، قوالی وغیرہ ہے، اور انشاءاللہ نہ جلسوں، نہ قوالی سݨسوں، جو وی انتظامات ہوسن، او ݙکھیسوں تہاکوں۔ تاں ویڈیو پوری واچ کرݨی، ویڈیو سکپ نہیں کرݨی۔ تاں ویڈیو چ انشاءاللہ بڑا مزہ آسی، انشاءاللہ اللہ دے حکم نال تے سب نال رہسوں۔ اساں ویندے پئے ہیں اڄ وستی۔ اچھور دھپی کائنی کھیݙدے کھڑے، خیر ہے۔ بلال آ، اڄ اے دھپی کائنی کھیݙدے کھڑے، کیوں؟ میں خیال کریں، سکو کریں۔ خیال سکو چا جلے۔ سئیں، سورج باقی رہ ڳئے۔ ہاں، اس محفل میلاد تے تاں ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ سر نال رہسوں۔ ہݨ وستی ویندے پئے ہیں، صغیر بھائی کول پہلے سرکٹ گھنسوں، ابے واسطے سرکٹ گھن تے ول جو ماحول ہوسی ݙکھیسوں۔ رش کش ݙیکھو سئیں، ٻالیں دا ہے۔ شور شرابہ ݙیکھو۔ اچھا، بخت ہوئے، خیر ہے۔ ذوالقرنین ہے۔ چل میاں جو۔ اتھے ہی لا دے، اتھے ہی لا دے، اتھے ہی لا دے ساکوں۔ آ ڳئے صغیر بھائی کول سرکٹ گھندے ہیں۔ حال وال کروں میں، بس مہربانی میاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے صغیر بھائی؟ الحمدللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت؟ ٹھیک، شکر۔ طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ شکر الحمدللہ۔ بہترین۔ سݨاؤ، فٹ فاٹ ہے؟ کیویں روزگار چلدا پئے؟ الحمدللہ ٹھیک۔ بہترین۔ پہلے تو جمعہ مبارک تھی ڳئی، میں تے سارے طرف۔ مبارک، مبارکاں جی۔ خیر مبارک، ہک ڈبی سب ݙے ݙی۔ ٹھیک ہے سر۔ ٻیا فٹ فاٹ وے۔ ٹھیک، شکر۔ سݨاؤ، اس چینل جو بݨایا وے، کیا صورت حال ہے؟ ویڈیو اپلوڈ کیتی وے، نہیں وے کیتی؟ چلو، تساں ٹائم نہیں ݙتا تھا، کیا؟ میرا بھائی، میں تو تہاکوں آکھیا، میں کہ نہ جس ٹائم فارغ ہو، میں فون کر، میں آکھیا نا تہاکوں۔ فارغ تساں، اساں تاں پرچون والے ہیں، اساں کتھوں فارغ تھی سڳدے ہیں؟ جی ہاں۔ اساں رات دے 10 وڄے، 11 وڄے دکان بند۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے۔ او تاں ہک منٹ ویل نہیں ملدی۔ اساں تہاکوں آکھیا وی تساں ساݙے کول 10 وڄے آ ونڄو، اتھاں خیر رات دا، چلو اساں گپ شپ وی کریسوں، چلو ساکوں اکاؤنٹ نہ، ہک تاں مسئلہ یار اے ہے، نیٹ ورک اتھاں عذاب ہے۔ نیٹ ورک نہ ٹھیک ہووے تیݙے کول تاں میں ولا آساں رات کوں انشاءاللہ۔ مسئلہ ہے، نیٹ ورک دا فل مسئلہ ہے۔ اچھا۔ نہ ٹیلینار ہے، نہ یوفون، نہ زونگ، نہ وارد، نہ جاز، نہ کوئی شے، کئی نہ شے کچھ نہیں چلدی۔ وائی فائی دے پیکج 26، 2600 دے لا لا تے کوئی انہاں ساکوں فائدہ نہیں ملدا، مفاد نہیں ملدا پیا۔ اساں اتنے تنگ ہیں نیٹ ورک کول، حد کول زیادہ۔ جاز دی سم کول اساں تنگ ہیں، جاز دی سم کول۔ جاز دی سم کول بالکل اساں فل تنگ ہیں۔ اوں توں بعد ساݙا دل آہدے اساں اے علاقے چھوڑ ونڄوں نیٹ ورک دی وجہ کول۔ ہاں، صحیح ڳالھ، جتنا نہ ساݙی کال، نہ کال نہیں تھیندی۔ نہ کچھ ہے۔ بالکل صحیح ڳالھ ہے، بالکل۔ تے ٹک ٹاک the I D دا ناں کیا تہاݙی؟ ٹک ٹاک the I D ناں ہے صغیر احمد 6۔ ولا ݙسا ݙیو۔ صغیر احمد 6۔ دوستو، اے بھائی صغیر اپݨا دوست ہی ہے تے رشتہ دار ہی قریبی۔ تے انہاں کوں میں چینل میں بݨا ݙتے، اے چینل دا ناں کیا رکھیا سی؟ صغیر آفیشل۔ صغیر آفیشل ہے تے ٹک ٹاک دی I D دا ناں ہے ایہو صغیر زیرو۔ صغیر بھٹی وی ہے۔ صغیر بھٹی وی ہے تے صغیر 06۔ ہاں۔ تے I D follow کریسو۔ اتھاں بزرگ ٻیٹھے ہو تو میں ݙکھاواں سارے۔ زندگی دا پتہ کیا نہیں۔ وڄیندے پئے ہیں والا تہاکوں۔ السلام علیکم نانا جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ کیا حال نانا جی؟ ٹھیک ہے، خیریت؟ اے سارے سئیں وستی دے بزرگ ہن، اللہ انہاں کوں لمبی زندگی ݙیوے۔ اے سئیں، اے ساݙا نانا غلام فرید صاحب ہے، انہاں نال حال احوال کریسوں۔ نانا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ بابو، ٹھیک ہے۔ ٻیا طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ طبیعت ہی ٹھیک ہے۔ فٹ فاٹ؟ میرے لوک کیویں کرن؟ اچھا۔ ہݨ تماشا ݙیکھے ہیں، ہاں۔ جو لوک کیویں کرن۔ ہاں۔ ٻیا ٹھیک ہی وے؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ بہترین۔ اللہ صحت ݙے تہاکوں بات ہے۔ اے صحیح۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ ہلو، آواز کھول تھوڑی جی، کوئی کھول، اللہ تیکوں رنگ لاوے۔ میرے سرکار کی آمد ہے۔ خالق نے، خالق نے، خالق نے اپنے نور کا، اپنے نور کا، اپنے نور کا یہ جلوہ، یہ جلوہ دکھا دیا۔ اللہ نے، اللہ نے، میرے مالک نے، میرے خالق نے، اللہ نے اپنے نور کا جلوہ۔ دکھا دیا۔ سب نور کو۔ ہاں، سب۔ جی دوستو، جیڑھی میں ذکر کیتے، میں کہ سرگٹ گھنݨ ویندے پئے ہیں صغیر بھائی کول، اوندے کول اے سرگٹ نہ گھدی سے، کیونکہ گرمی کافی ہے، کافی گرمی یار اتھاں۔ تاں میں ہݨ کریساں نا ویڈیو دا اینڈ۔ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨا اور جب تک کے لیے اللہ حافظ، مہربانی، thank you so much.